تربت پریس کلب ءِ واجہیں صحافیاں، شمئے منتواراں ٹائم دئیگ ءَ۔ ما مرچی دگہ یک نوکیں مدعے زرتہ شمئے دیما آتکگیں۔ آ ایش انت کہ انچو شمارا معلوم ایں سوشل میڈیا و باقی میڈیا ءِ توکا کہ ہمے ماہ ءِ گوستگیں 12 تاریخ ءَ چار یلیں ورنا تمپ ءِ علاقہ کنشکلات ءَ ایف سی ءَ شپ ءِ نیم ءَ اتکا آوار جتگ، چست کتگاں، برتگاں۔ گڑا سے روچ ءَ رند بزاں 15 تاریخ ءَ یک ورنایے کہ آئی نام گوہرام بلوچ ولد نادل ایں، ہمودا کنشکلات ءِ یک ورنائے، آئی ءِ جون ءَ را، آئی لاش ءَ را زرتا و آرتا، آئی کہول ءَ را، فیملی ءَ را داتا۔ گڑا فیملی ءَ ظاہریں ریئیکٹ بوتا کہ مئے کرا ورنا و سلامتی ءَ شما چست کتا برتا۔ اور ہما چاریں ورناہانی ہمراہی ءَ گوں ہمینچو شنا ٹارچر کتا کہ اے ورنا ٹارچر نہ سگتا و ایشی شہید بوتا۔ نوں آئی ءِ گوشگ ایش انت کہ آرا دل ءِ دورہ اتکا یا ہارٹ فیل بوتا۔ ظاہریں ٹارچر ہمینچو شاید زیادہ بوتا کہ آئی ءَ نہ سگتگاں، برداشت آئی نہ بوتا، سکت نہ بوتا و آ شہید بوتا۔ ہمے وڑا اے چاریں ورنانی توکا نوں مارا خطرہ ایں کہ باقی دگہ سے ورنا کہ استیں، آ ہوں ہمے وڑا شہید مہ بنگوں۔ اے مرچیگیں جیڑہ نئے، انوگیں جیڑہ نئے، اے سکیں دیریں جیڑہ اے کہ وقتاً پہ وقتاً استیں مسلسل ادا سیکورٹی فورسز استاں، آ ورناہاں چست کننت، برنت، گار کننت، پیسرا مخلوق ءِ استیں لاش سر عام دور داتگاں، نوں آ ٹارچر بھی نہ سگگایاں، شہید بوگایاں۔ ہمے ردا ما بگنداں اے وختا گوادرا ہوں آدا شمبے اسماعیل ءَ چہ دو ورنا چست کتا برتا، یکے نام یاسر بلوچ ولد حاجی حمید ایں، یکے نام قادر داد بلوچ ولد دین محمد ایں۔ نوں اے یک انسانی المیہ اے، اے مئے معاشرہ اے۔ اچھا، اے اسٹوڈنٹ آں، یک اسٹوڈنٹے مئے قوم ءِ سرمایہ بی، مئے قوم ءِ باندات بیت۔ ما سرپداں کہ اے ورنا واناں، ادا استیں مخلوق مزدوری کنگا ایں، زالبول گدوچی کننت، وتی چکانا وانیناں۔ بلے شپ ءِ نیما مخلوقی کیتیں و ایشانا چست کنت و آوار جن با، پدا ایشانی لاشاں دور دنت۔ ہمے حوالہ ءَ ایشاں لاشا را زرتا استیں، آدا تمپ ءِ نوٹیبلانا فون کتا کہ بیا ببرت، آہاں گوشتا ما چون لاشی دستخط کناں، دست گپت کت کناں کہ شما و زندگی ءَ برتا، سر سلامتی ءَ برتا۔ آئی کہول و فیملی ءَ را داتا، آہاں گوشتا، آہاں ریزسٹ کتا کہ مئے ورنا ءَ شما زندگی ءَ برتا، نوں ہر کشتا لاش آرتا دور داتا۔ نوں اے حوالہ ءَ مئے علاقائی سنگینیں مسئلہ آں۔ بایدیں سیکورٹی ادارہ وتی پالیسیزانی سرا نظرثانی بکناں۔ آ کہ ادا نشتگاں، آ سیکورٹی ءِ مد ءَ پدا ورناہاں گار و بیگواہ و مکشن و دور مدیاں۔ انسانی حقوقانی آرگنائزیشنز کہ ہر چیز ہستاں، آ بایدیں اے حوالہ ءَ ہوں آواز چست بکناں کہ انسانی زندگیانی مئے کرا ہچ وڑیں قیمت نیستیں۔ مئے ادا مئے علاقہ ءِ بلوچ ءِ زندگی ءِ مانا و یک استیں مرگی ءِ زندگی ءِ مانا یکے کہ شکاری روتیں درچکے ءِ سرا تیرے جنتے، کشی دور دنتے۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔